السلام عليكم. مرحبا بكم في لاشين ديالكم. حنا معاك. ابخي ما درناش بزاف ديال لي فيديو هاد العام، غادي نبداو ان شاء الله ان سيري ديال لي كوريكسيون ديال لي زيكزامان باش نعاونكم ان شاء الله او ماكسيموم بور لا بريباراسيون ديال لي زيكزامان ديالكم اللي كنتمنى لكم ان شاء الله التوفيق والتيسير و تري بون كوراج. بور اليوم ان شاء الله غادي نشوفوا لا كوريكسيون ديال ليكزامان ديال الفيسكاليتي ديال 2022 pour le professeur Mohamed Mounir pour l'université Qadi Ayad ديال مراكش. pour الناس اللي انتريسي اللي بغاو يدخلوا معنا في ان جروب واتساب اللي في ديال الفيسكاليتي ديال لي زوتر ماتيير، غتلقى اللين في لا ديسكريبسيون لتحت. بالنسبه لهاد ليكزامان ديال لا فيسكاليتي ديال 2022 صراحه كان ان اكزامان اللي كان على بورتي، ما كاينش فيه بزاف ديال شوز اللي هما تري كومبلكس. كان فيه 3 زيكزيرسيس، ان اكزرسيس ديال لا تيفيا، داكور، ان دوزيام اكزرسيس ديال ليير سالاريال، et واحد التروازيام اكزرسيس ديال ليس. باش ما نطولوش في لي فيديو بزاف عليكم، غادي نقسموا لا كوريكسيون ان شاء الله اون 3 بارتي. بور لا بروميير بارتي تكون فيها تي في ا، بور لا دوزيام ليير، اي بور لا تروازيام ان شاء الله غادي يكون فيها ليس. باش ما نعطلكمش في لا فيديو يكون طويل، غادي نبداو ديريكتومون في لا كوريكسيون ديالنا. بالنسبه لليكزرسيس شنو فيه، on met à votre disposition les éléments relatifs à l'activité dans une société industrielle pour les mois de novembre et décembre. عطاونا هنايا les informations pour novembre, d'accord, اللي فيهم la TV vente يعني chiffre d'affaires au Maroc, chiffre d'affaires à l'export à l'étranger. Après كاين عندي les achats de matières premières hors taxes, les achats de matières consommées hors taxes, les frais généraux hors taxes, d'accord. عندك هنا les éléments ديال novembre، هنا عندنا les montants ديال décembre. Après عندنا d'autres informations complémentaires نرجعو لهم par la suite. Après كاين عندي واحد لا نوت هنايا، d'accord. هاد لا نوت هي que la société accorde واحد لو ديال 30 jours 30 يوم sur 50% des 6 ventes aux clients nationaux, et il bénéficie من واحد 30 jours sur 50% des 6 achats de matières premières et les achats de matières consommées, et les matières premières et les matières consommées. Alors que pour les frais généraux sont réglés à comptant par chèque, d'accord. Le travail à faire, on déterminer la TVA due pour la société au titre du mois de décembre pour l'année 2022 selon le régime des encaissements. Parmi les questions les 4 colliers de Marrakech, on voit que واش غادي نحسب que décembre ولا نحسب également حتى novembre. تنقول لي انا قبل ما نجاوبكش نطرح لك واحد لا كيسيون، اشنو مطلوب منك؟ كيقول لي مطلوب مني نحسب ديسمبر، وعلاش غيحسب نوفمبر؟ يقول لك نوفمبر حيت كاين عندي هنا لي دوني. لا انت كتجاوب توجور في ليكزامان ديالك، داكور، في ليكزامان تجاوب على لا كيسيون. ما حتى الا كانت شي حاجه انت عارفها واخا عارفها وما نطلبش منها ما كتعطيهاش، داكور، وما كتعطيش امبرسيون زعما اللي مزيانه. توجور خاصك تريسبكتي وتحسب داكشي اللي عاطني اللي مطلوب منك. يعني مطلوب منك تي في دو ديسمبر selon les régimes ديال les encaissements، على حسب هاد التي في ديال ديسمبر selon le régime des encaissements. وما غاديش نجتهد نحسب ليه حتى الدي بي ولا شي حاجه، يطلب ليا selon le régime encaissement au décembre 2022. La question elle est claire، يعني غادي نجاوب على la question ديالنا. La question c'est de calculer la TVA due du mois de décembre 2022. Ça marche. La règle pour calculer la TVA due, c'est la TVA facturée, moins TVA récupérable, moins plus ou moins les régularisations, moins le crédit TVA. Pour le crédit TVA maintenant, pour les régularisations maintenant, il y a la relation pour calculer la TVA du décembre, c'est la TVA facturée moins la TVA déductible. D'accord, parfait, c'est clair. هذه نبداو بالتيفيا فاكتوري. بالنسبه للتيفيا فاكتوري concerne le chiffre d'affaires. كاين deux éléments اللي concernent le chiffre d'affaires. كاين عندي دو فونت au Maroc وعندي لي فونت à l'export. pour les ventes au Maroc عندي واحد لانديكاسيون هنايا كتقول لي ان 30% ولا 50% ديال لي فونت فيها 30 جور دو كريدي. يعني انا في هذا لو شيفر دافير اللي رياليزيت في نوفمبر 50% غادي تونكيسا في نوفمبر و50% ابخي 30 جور. يعني ابخي 30 جور يعني غادي يطيح في ديسمبر، داكور. يعني غادي نجي هنايا غادي ندير chiffre d'affaires réalisé pour novembre fois 50%، حيت 50% فيه doivent être encaissés في décembre. يعني ندير chiffre d'affaires de novembre fois 50%، هي هادي، fois 20% pour calculer la TVA، حيت عندي هنا des montants hors taxe. plus pour décembre 50% تخلص actuellement في décembre نيت، et 50% اخرى تخلص في le mois qui suit اللي هو le janvier 2023. يعني غادي نديرو نفس القضيه، غادي نديرو لو شيفر دافير ديال ديسمبر فوا 50% فوا 20% بور كالكولي لا تي في. كندير ان سامبل كالكول هنايا، كنحسب لا تي في، كنلقى ان لا تي في فاكتوري بور لي فونت او ماروك هي 11800، داكور، 11870.
Alors, هنايا القاعدة que 50% de décembre, de novembre et 50% de décembre, d'accord, selon la relation. Alors, pour هنايا عطانا غير les clients nationaux، ما عطانا حتى شي information على les ventes à l'export، ولكن أنا كنعرف que أن les ventes à l'export sont c'est un chiffre d'affaires les voies exonérées avec droit de déduction. C'est un chiffre d'affaires exonéré avec droit de déduction. Il n'y a pas de TVA. Du coup, par défaut, il est exonéré, quelle que soit la date de l'encaissement. Et la TVA facturée pour les ventes à l'export, c'est de zéro. Ça marche parfait. يعني هنا نقدر نحسب التوتال ديال لا تي في فاكتوري اللي هي لا سوم ديال لي دو، يعني 11800 بلس 0 تبقى 11800. Ça marche. Alors هذا الشيء بالنسبه لا بارتي ديال لا تي في فاكتوري مزيان. نرجع دابا نحسب لا تي في ريكوبيرابل. بور لا تي في ريكوبيرابل عندي لي 3 éléments اللي بقاو في الطابلو اي هاد لي زانفورماسيون كومبليمونتير. Ça marche. Alors بالنسبه لي زاشا كل سوسيتي بينيفيسي من واحد لو ديلي 30 جور sur 50% ديال لي زاشا دو ماتيير بروميير اي ايغالمون ماتيير كونسومابل. يعني سي نفس لا لوجيك. يعني غادي ناخد التوتال ديال لي زاشا دو ماتيير بروميير ديال نوفمبر اللي هو 31400 fois 50% fois 20% plus les achats total de décembre fois 50% fois 20%. لحقاش 50% تخلص جونفي، يعني ناخد que 50% qui doit être décaissé في décembre. يعني ناخد les achats de décembre fois 20% fois 50% fois 20%. ندير un simple calcul القى 4400 درهم. Ça marche. ندوز les achats de matières consommables. C'est نفس la relation بحال les matières premières. ناخد le chiffre d'affaires de ولا les achats de novembre fois 50% fois 20%. شرحنا علاش. Les achats ديال décembre fois 50% fois 20%. شرحنا ديجا علاش. وندير un simple calcul نلقى 1700 درهم. Parfait. Alors parfait. هنايا les frais généraux sont réglés à comptant par chèque. Alors pour ديال نوفمبر غيكونوا تخلصوا ديريكتومون في نوفمبر حيت ا كونطون، يعني ما غاديش ناخذهم اون كونسيديراسيون في ديسمبر. اي في ديسمبر لا توتاليتي ديال لي شارج حتى هما كيتخلصوا ا كونطون، يعني غادي ناخذ لا توتاليتي. داكور، ناخذ لا توتاليتي وغادي نابليكي عليها 20% ديريكت. يعني ناخذ 12450 اللي هما عندي هنا لي فري جينيرو ديال ديسمبر، نضربهم في 20% حيت كيتخلصوا كاملين في ديسمبر. غنلقى المونطو ديال لا تي في اللي هو 2490. اوكي بارفي. سالينا هادو الطابلو غادي نشوفوا لي زوتر انفورماسيون كومبليمونتير. يعني عندي هنا لو 15 ديسمبر عندي واحد لاكيزيسيون ديال واحد الماتيريال دو برودكسيون اللي لو بري ديالو هو 24500، يعني 24500 درهم اور تاكس، اي ريغلي بار شيك de 50% de prix. يعني 50% était réglé en décembre. Pour le reste, la société accepte en traite de 45 jours. يعني 54 يوم. داكور، حنايا اللي مخلص في ديسمبر، حنا بيان سور اوني في لو ريجيم دي زونكيسمون، يعني كيهمني شحال تخلص. اللي تخلص هو كو 50%. داكور، يعني تو سامبلومون غادي ندير 24500 فوا 50% اللي تخلصات فوا 20% بور كالكولي لا تي في. كنلقى ان لا تي في هي 2450. اوكي بارفي بور لابراسيون دو 15 ديسمبر. مزيان. ندوزو 18 اكتوبر لو 18 اكتوبر. paiement en espèces de la note de téléphone du mois de février 1230 TTC. D'accord. هذه les TTC تي بي espèces. toujours ما ديباسيناش لو بلافون ديال 5000 درهم. اوكي بارفي. frais du téléphone c'est un TVA récupérable normal عاديه، يعني كنريكوبيرو ما كاين حتى شي اشكال. سوف كو خاص ترد البال حيت لي مونطو كاملين اللي تريتينا جوسكو لو 15 ديسمبر سون دي اوبيراسيون اور تاكس، الوغ كو هادي سي ان مونطو تي تي سي. يعني غادي ناخذ سوا غادي ندير لو مونطو تي تي سي سور 6، سوا غادي ناخذ لو مونطو تي تي سي نقسمو على 1.2 بور كالكول لو مونطو اور تاكس، عاد نضربو في 1.2 باش تلقى لو مونطو د لا تي في. يعني كنحسب بهاد لا ميثود او بهاد لا ميثود نلقى 205. اوكي بارفي مزيان. ندوزو لو تروازيام اوبيراسيون اللي هي لوبيراسيون ديال لو 13 ديسمبر اللي هو ريغلومون ان اسبيس دي فري دونتروتيان ديال واحد لا فواتور ميز على ديسبوزيسيون دو ريسبونسابل ماركتينغ 13450 درهم. داكور. الوغ هادي ايتي ريغلي اون اسبيس. البلوبر فيكم اول كونستا غادي يديرو بما ان الي ريغلي اون اسبيس غادي يكومباري المونطو مع اش، يكومباري المونطو مع 5000 درهم. غادي يقول هذه هايتي ديباسي 5000 درهم، يعني انا غادي نريكوبيري لا تي في على 5000 درهم. مي لا ريبونس هي نو، واخا هي اسبيس ولكن كون كانت ديجا ان شارج ديدكتيف ديال لو ريزونمون ديالك صحيح، غادي تاخذ 5000 درهم وغتريكوبيري تي في على 5000 درهم. داكور، اللي غادي تعطيك شي 700 درهم ولا 800 درهم. داكور. مي هنايا خصني نشوف ديجا واش لوبجي لا تي في فيه ريكوبيرابل. عندي لونتروتيان ديال الفواتور
de mise à disposition de responsable marketing, c'est une voiture du tourisme. On est toujours dans la relation, la comptabilité ou la fiscalité, que l'accessoire suit le principal. L'accessoire suit le principal. Pour les voitures du tourisme, moi, la TVA elle est déductible. Alors parfait, il n'est pas déductible. Bien. Alors, بما أن la TVA non déductible, il y a un accessoire qui suit le principal, également la TVA fait ما غاديش تكون déductible. يعني طوموبيله ما فيهاش لا TVA déductible, الا درت لها l'entretien الاصلاحات également هذيك TVA ما غاديش تكون déductible, quel que soit le mode de paiement. D'accord? Du coup, pour l'opération du 13 décembre, la TVA est non déductible. علاش؟ حيت هذا c'est un accessoire qui suit le principal اللي هو voiture du tourisme اللي fait la TVA non déductible, اللي داخل في la liste des éléments exclus du droit de déduction. ما نقدروش نرجعوا عليهم la TVA. Alors parfait, bien sûr, pour calculer la TVA déductible, on a la somme des 5 éléments, yani TVA les achats de matières premières, TVA les achats de matières consommables, TVA sur les frais généraux, et le TVA les opérations, les 3 opérations, les 19, le 15, le 18 ou le 13, d'accord? Le total, le montant de la TVA déductible est 11,248. Tout simplement pour calculer la TVA due, c'est la différence entre la TVA facturée et la TVA déductible. يعني ندير 11800 moins 11200 غنلقى أن la TVA due pour le mois de décembre 2022 هي 5085.50. داكور هكا تكون جاوبتي بان طابلو كيدير ان ريكاب يعني ديال لي زوبيراسيون ديالك كلير يعني لوبيراسيون لو مونطو دو لا تي في ا il y a un commentaire علاش on a calculé donc le montant de TVA tout simplement un tableau simple et rapidement راك جاوبتي على la partie ديال la TVA وكدوز le deuxième exercice et la troisième باش بيان سور توجور في زيكزامان كيكون العامل ديال لا كونيسونس ايغالمون تيكون دي فوا العامل ديال الوقت يعني خاصك تعرف تجيري الوقت ديالك باش تجاوب على الامتحان في الوقت المناسب وما تخلي حتى شي اكزرسيس داكور الوغ ميرسي بوكو بور انك تسويفي هاد لا فيديو حتى لهاد البوان هادي وان شاء الله نتلاقاو في نوتر فيديو اللي نشوفوا فيه التتمه ديال هاد لا كوريكسيون اي بوركو با ان شاء الله نديرو دوطر كوريكسيون دي زيكزام اخرين في دي زونيفرسيتي مختلفين ان شاء الله الوغ الا كنتي بغيتي تدخل معنا الجروب واتساب بيان سور افيك بليزير تلقى ليا لتحت ومرحبا بك معنا في لا فامي ديال حنا معاك السلام عليكم